راها فيها. واش قالت لك؟ قلت لها ما لحقنا فيها. Ça va, tu vas bien et tout. السلام عليكم جماعة، واش راكم؟ هذا مورايا بو خلفة. السلام عليكم. وهبة، شوفي سوسو، غير درتها، شوفي 25 direct، 25 personnes. بوخلفة، زيد لي مخدة حاشاك. Hello. ها pour بيبيشي بيبيشا، ouais، باش نتونيوها. هذا راح يلعب بابانا ما صح بابانا. هذا اللي كان معاكم في الفيديو هو مخالفة، هذا يطولوا يا جدكم. شكون يعرفوا؟ اللي يعرفوا يقول لي، بلي يعرفوا يقول لي واش يشفى دار في الفيديو. شكون انت يا خو؟ انا بقى اسمه بقى منجاص. واش رايك في ناس شلف يا خويا؟ رايك لف خويا، معليش نسقسيك، سقسيني خويا. ان شاء الله تشوف message، يعني شوف فيهم كاع messages. صابرينا، واش راكي؟ هاني شفتو، ها هذا وين عقلتك، هذا وين عقلتك، وين راهي سهيلة؟ هاي لك سهيلة، صبر وجي، راكي en direct. Coucou. ولا نديرك تشوفي راح خير. معليش ما نشوفش روحي، normal. هيك، bye bye معنا. Bye bye. سلام سلام سهيلة، coucou la belle. وخلفة اهدر. Oui. ها هو هدر. واش راك مروان؟ لا غلط، الحمد لله. Elle est magnifique. سهيلة، je t'aime. Je vous adore. هيا ولا وانا ما تحبونيش معناتها ولا كيفاش؟ ياك بيريسكوب ديالي هذا. بيريسكوب ديالي هذا. اروح اروح شوف لهم. هاي جات عينك. شوف. Oui. Vous êtes à Oran. والله Hello. من ادخل يا راسك، انا deux personnes جبت لك. ما قدرتش. ما اي روحي هكذا وتدخلي هكذا. إيه. ما لقيناش حل. لا غلب. Allez, au revoir. وين راهو؟ ناكل. ولا غير sérieux. Ah oui. وين تاكلي؟ وين تاكلي؟ تحطي 9 شاي. هذا معك sérieux. مازال الحال بصح شبيك. Dédicace. هاي لك الحمارة تاع بيبيشا، ها وياكم. هاي لك ها قد ارجونا شوية بشكل جزء كبير. عشقت امينة انا شابو بصح طاقون حبيبي باستيت. هذا نموت على سيسو صاحبي، يا باستيت يا باستيت، نحب ولا خلف. انا فهمت، انا غير نقول اسود نبدا نغني عند ربي. بالك باش نقعد انا دوكا هكذا. Dédicace لونيس. شنو؟ Mort de rire, mort de rire. علاش ما لعبوكش في عاشور العاشر حتى بوخلفة وتورنا فيه؟ Parce que ما لعبتش، ما كاش، ما لعبتش. Parce qu'il n'y avait pas de rôle, tout simplement. ما عندناش دور. وينو بوخلفة؟ والفوق بوخلفة هاوليك بال survêtement تاع. Oui، انا connecté مع الدار. هاي يبارك الزين تاع بيبيشا. Merci. بيبيشا، وين من الحبة اللي ناص ليك؟ وراهي؟ Aïk. نقطة التوسوس التخلخص. Oh. Problème خويا بسيط، احسن رجل في العالم. قال لي صح سي بوخلفة parce que ناقص ماشي في بيش. Parce que vous faites quoi؟ انا ما قرايه. Vous faites un très joli couple. Merci. شكرا شكرا. روحوا، كاين روحوا. ايه parce que بين داك يكتبوا ما فهمش. Dédicace pour ناس الشلف، نموتوا عليكم ناس الشلف. Vous êtes en train de tourner nouvelle saison. Ouais. مروان، انا اللي كنت à gauche. قال لي حاب تلعبوا les sketchs دوك en direct. سهيلة كي نشوفك نتفكر نولي بديل. بلال وقيلا. راك تحوس على فيسبوك تاعها وانستغرام، راك حابب نبدلك انستغرام تاعها. سهيلة مالام. انستغرام تاعي سهيلة مالام. وفيسبوك سهيلة مالام. وبيريسكوب ما عنديش. ديري لنا podcast live. Y a quoi de neuf comme série في رمضان؟ بنت ولد saison 3 ان شاء الله. Vous êtes bureau tabac. الله يبارك، شفيت لك حبيبي لك بزاف راك تفكرني. عندي سؤال، vous êtes réellement en couple ولا لا؟ لا ما كتريبوندي حمار. قلت لك ما تريبونديش. ريبوندي. الضحك الضحكة تاع ماشي دوكا في انا كان يضحك فيها، خليها لكم في la télé مع كامل وهي تضحك لكم فيها. عييت من الصباح وانا مع les textes نقرا ولا répétition et tout، والله je suis fatiguée، سمحولي. انا ملي texte نقول لهم شحال قدم من تاكسي نحفظه. وليك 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 وليك، خليها تريبوندي لنا. ما تريبونديوش، خلونا. قلب هذا ما عرفتوش. مثل بنتي، مثل بليش بنتي. نوال بلي تاع تويتر. شبيها؟ non نوال تعرفيها؟ ايه. شكون هي؟ لا بديك Miss بجاية. تاع بجاية شفنا. هايلين بنت ولد 3 فيها 29 épisodes ولا 30 فيها 20، ما نقولكمش مازال هادو تاني داخلين في secret تاع الخدمة. Secret. Vous avez fait une école de comédie. Waouh, la grande école تاع la Sophie Clamstack. Non, j'ai jamais fait d'école ni de théâtre. J'avais برك هذيك l'expérience تاع Arab Casting. C'était 4 mois كانت عندي l'expérience de voilà, j'ai appris beaucoup de choses. Moi j'ai fait l'école de Genève. مش هيك تموت يا خويا. انا من l'Éthiopie ومن même هنا يعرفوكم. يا بارك الله فيك، شيء شرفنا. بصح واش قسمك l'Éthiopie؟ يعني دوك انت خليت كاع العالم رايح l'Éthiopie. Merci de votre réponse. BEM 2016 week-end. بصح ما قلتلناش بلي انت لازم باباك الله يرحمه. الله يرحمه ويوسع عليه. الله يرحمه. بيبي ناس جيجل تموت عليك. هادي ناس 18 كاع. جيجل. يا مروان خو connexion ثقيلة chez vous ça coupe. ها هو ال connexion تاعك. يا عمري شحال شابه تدخل معاك. شوفي وجا ال moment 8%. جماعة نقول لكم ça fait plaisir، نعاودو نتلاقاو بكم بالكم. لا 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 لا، خلي حتى يطفى البوخطه تاعك. انت جاتك مشكل معاه ما كان تحب حتى يطفى. خليها ما ديشارجيني. Voilà connexion تاع الجزائر. حنا في تونس mais جات معنا connexion تاع الجزائر جابها فيه. ربي يحفظكم. هيا bye bye. علاش؟ سامي هادو القول. يبانو الناس لازم قالك بانو تحابوا. مروان ولا سهيلة كاش واحد جاب الانسان. Si انا جيت. جيب لنا بوخلفه، بوخلفه مكسل فوق. Oui oui. جيت رحت للتلمسان. انا هنا انا هنا. طيب ما غنخلي البلونسي. شوفوا تقاشة تاع بوخلفه يا جماعة. حاجة normal. تاع تمساح. هيا. الى اللقاء. قولوا bye bye. Bye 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 يزيهم بيدك. Bye bye. Bye bye.